Donc normalement l'enregistrement بدأ. Donc j'espère que يلحقوا على الأقل واحد ولا زوج من الزملاء نتاعك. Dans tous les cas, je vais commencer avec toi. Donc on va essayer de voir le reste des propriétés que nous avons examinées la fois passée. Donc je pense que nous avions fait ça aussi. Je vais le mettre ici. Donc voilà. Donc CTRL V, voilà, je vais faire celle-là, donc cette propriété-là. Ensuite, il y a cette propriété-là. Ok, je vais faire ça. Ok, je vais les mettre كامل. Ensuite, je vais supprimer uniquement les solutions. باش ندiscuter معاك ومن بعد مش مشكل, on peut faire les solutions ensemble. D'accord. Donc, toujours, si dans la modélisation des propriétés spécifiées dans le langage naturel, en utilisant la logique temporelle, qui peut être la logique LTL ou la CTL, ce n'est pas un problème. Seulement, je rappelle que pour nous, donc nous avons la logique LTL, on utilise jusqu'à maintenant, pardon, je vais voir pourquoi, donc c'est celui-là. Donc c'est ça. Ah d'accord, c'est l'autre. Donc je vais utiliser ça. Donc pour nous, jusqu'à maintenant, qu'est-ce qu'on fait? On fait avec la logique. Non, c'est trop large. Donc on fait avec la logique LTL, la logique temporelle linéaire. Dans la logique temporelle linéaire, il y a l'opérateur X, il y a l'opérateur G, il y a l'opérateur F et il y a l'opérateur intel. Et nous avons toujours le quantificateur pour tout. Ça veut dire pour tous les chemins. Ça, c'est dans le LTL parce qu'on n'a pas le quantificateur existentiel. Et ben, il y a aussi une personne qui est maintenant avec nous. Donc, c'est exactement qui? C'est Salsabil. Oui, Salsabil. D'accord, ok. Donc, aujourd'hui, je vais continuer donc à spécifier des propriétés en utilisant la logique LTL. Donc, notre propriété maintenant, c'est tout P est suivi immédiatement après par un P ou un Q. الله أعلم هذه حليناها المرة اللي فاتت ولا لا. Mais l'essentiel ici, ok, pas de souci, نعاودوها ومن بعد نكملوا الآخرين. Donc tout P est suivi immédiatement après par un P ou un Q. Ça veut dire que vous avez quoi? Vous avez un chemin, ou bien dans tous les chemins. Ça veut dire si vous avez P à un moment donné, par exemple, attention, ici ce n'est pas nécessairement P dans le premier état. À n'importe quel état, on doit avoir ceci satisfait. Supposons par exemple à cet état que je vais noter I, si nous avons tout P, donc supposons que nous avons ici P, qu'est-ce qu'on va avoir immédiatement après par un P ou un Q? Ça veut dire que ici, je dois avoir un P ou Q. Ça veut dire que lorsque vous faites la spécification des propriétés qui sont écrites en langage naturel en utilisant la logique LTL, essayez toujours de modéliser avec des chemins comme ça. Essayez de modéliser avec des automates comme ça ou bien avec des chemins d'exécution comme ça. Ça veut dire que tout P, supposons que nous avons ici P, suivi immédiatement P ou Q. Si maintenant je veux raisonner pour l'état I, إذا كان نحوس أنا نعبر على واش يصرى في l'état I, إذا كان جاني P في l'état I, لازم ceci implique هاو to P est suivi. Ça veut dire لما يجي P يجي من وراه P est suivi implique, mais attention, est suivi, je dois ajouter comme ça P ou Q. Normalement, on a expliqué ça la fois passée, mais attention, ce n'est pas uniquement dans un état I, ou bien dans l'état 0, ou bien dans l'état 2, ainsi de suite. Non, c'est tout le temps, toujours ceci est satisfait. C'est pour cela que je dois ajouter ici un G. Ça veut dire, maintenant, هذه العبارة كيفاش نقراوها toujours, ça veut dire dans n'importe quel état, l'état 0, l'état I, je ne sais pas, l'état I plus 1, et ainsi de suite, dans tous les états, هذا هو معنى الجي. إذا كان جانا P في l'état هذه implique يستلزم انه في l'état suivant suivant واش يعود عندي يا اما P يا اما Q. Donc on a déjà expliqué ça la fois passée. Donc هنا رانا الا
نعاودوا نذكروا بها وبعدين on va aller vers les autres pardon, oui, je vais effacer ça. Ensuite, on va voir d'autres propriétés que nous n'avons pas fait la fois passée. Donc, maintenant, je reviens à la vivacité. Ça veut dire quoi la vivacité? La propriété P est répétée infiniment souvent. Ça veut dire quoi? Que nous avons un chemin comme ça, par exemple, tel que quoi? هذا le chemin où je fais, vous avez quoi dans ce chemin? Pas nécessairement P il est satisfait au début. ولا هنا مش بالضروره بي هنا صحيح وهنا صحيح وهنا صحيح وهنا صحيح لانه كان يعود بي دوما صحيح معناته سي ان جي بي. احنا واش رانا نقولوا هنا؟ لا بروبريتي بي اي ريبيتي. معناته الي ريبيتي ça veut dire نورمالمون تتعاود انفينيمون الى ما لا نهايه. معناته كان نحبس هنا سيبوزو نحبس هنا لو كان نحبس هنا لا بروبريتي بي اي ريبيتي انفينيمون ونسكت. هذا واش معناته؟ باللي بي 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 الى اخره. اذا لو كان نهز انا لا بروبريتي بي ريبيتي انفينيمون هذه وحدها يا جماعه، هذه وحدها برك، هذه واش معناتها؟ هذه معناتها جي بي. مي انا ما عنديش درك لا بروبريتي بي ريبيتي انفينيمون، لا زدت لها كلمه واللي هي سوفون. اذا ما عادتش دون توقف ولكن سوفون. سوفون واش معناته؟ عادة أو بطريقة تكرارية. صافدير تتعاود إلى ما لا نهاية ولكن ليس دوما وإنما عادة. معناته واش يصرى عندي؟ ممكن في البداية ما كان والو، من بعد يعود عندي بي، من بعد ما يكون والو، من بعد يعودوا عندي بي حدا بعضهم باغ اكزومبل، من بعد ما يكون والو، من بعد يعود عندي بي. اتونسيون لو كان نحبس ما يتعاودش يتكرر بي تعود ماشي صحيحه هذه باسكو حنا قلنا انفينيمون هنا. اذا انفينيمون واش معناته؟ معناته لازمتها بي ديما تعود كاينه. سوفون واش معناته؟ معناته مش كل لحظه، هي تتعاود صح بصح مش كل لحظه. الاعاده نتاعها مش بالضروره متتاليه عقب بعضها، ممكن بطريقه متقطعه. هذه الظاهره واش معناته؟ معناته ترجموها في لا لوجيك دو لا لوجيك ال تي ال بجي اف بي، واللي نقولوا عليها لا vivacité ولا liveness in English. Ça veut dire GFP veut dire quoi? Que futur P toujours satisfait. ماهوش P qui est toujours satisfait mais plutôt FP est toujours satisfait. Et dans ce cas GFP واش معناتها؟ toujours عندنا في الفيتور P. attention لو كان تنحوا F تولي لنا toujours P. لو كان تنحل G وتخلي FP برك تعود معناته يكفيك واحد منهم، مش بالضروره هذوم كامل. بينما لو كان تزيد لها جي واش يعود يصرى لك؟ يعود بي يتكرر عده مرات ولكن ليس بطريقه متتاليه بل بطريقه متقطعه. معناته دو طون زون طون يعاود يجينا بي، دو طون زون طون يعاود يجينا بي. هذه نسميوها لا فيفاسيتي. اون فرونسي اون دي لا بروبريتي بي اي ريبيتي انفينيمون سوفون. دون لا لوجيك ال تي ال اون دي تو سامبلومون تي GFP toujours dans le futur que nous avons P. Attention, احنا شرحناها في الكور نتاع لا سبيسيفيكاسيون باللي toujours dans le futur P لا تساوي bien sûr dans le futur toujours P. هذه شيء مفروغ منه، لانه dans le futur toujours P هذا واش معناتها؟ باللي في لحظه من اللحظات في المستقبل P يرجع ديما صحيح. بينما GFP هذه واش معناتها؟ باللي ديما بي يتكرر مش عقب بعضها بطريقه متقطعه كيما الحاله هنا. نشوفوا عندنا بي ومن بعد ما عندنا والو ومن بعد يتكرر بي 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 ومن بعد ما عندنا والو ومن بعد بي. Ça c'est pour tout ce qui concerne la deuxième propriété. نروحوا لا troisième propriété. واش تقول لنا لا troisième propriété؟ تقول باللي toute demande de ressources, ça veut dire un processus ou bien dans un système distribué, nous avons des processus et ces processus veulent être exécutés et pour que ces processus seront exécutés, ils doivent consommer des ressources ou bien ils ont besoin des ressources pour leur exécution. Maintenant, qu'est-ce qu'on a? La propriété où je trouve là, la propriété trouve toute demande de ressources est acquittée plus tard. معناته كل demande يجي l'acquittement après. Ça veut dire quoi? إذا كان أنا درت une demande هنا ها هي ليطا ودرت فيها demande بعد مدة
يجيني l'acquittement نرمز له ب A معناته la demande est suivie par un acquittement. La demande est suivie par un acquittement. est-ce que l'acquittement هذا يقدر يجي في نفس اللحظة معناته يعود عندي demande هنا ومعها acquittement هنا. est-ce que نقدر نجملهم impossible لأن قلنا هنا toute demande est acquittée plus tard معناته la demande تندار في هذا الليطة l'acquittement نتاعها وقتاش يجي بعد مدة ممكن المدة هذه يكون في النكست ولا في النكست ولا في الفيتور vous avez le choix. donc هنايا toute demande de ressources est acquittée plus tard معناته عندنا demande نرمزوا لها par exemple بدي acquitter نرمزوا لها ب A. ce sont deux propriétés logiques D pour demande jette A pour acquittement ja et la propriété واش تقول لنا toute demande de ressources est acquittée plus tard. donc شكون اللي يعطيني la spécification LTL de cette formule là. Donc, vous êtes là, nous avons uniquement 3 étudiants, donc ce n'est pas beaucoup déjà. كاين مفيدة، حساني، كاين سلسبيل. كيفاش هذه نعبروا عليها؟ toute demande de ressources est acquittée plus tard. عندكم ستيلو هنايا هاوليكم الخط. خموا واكتبوا لي هنا. c'est une séance de TD هذه ماهوش كورة. اليزي. اللي يحب يكتب يرفع ايده ولا يتكلم يكتب الميكروفون تاعو يتكلم ويكتب لي الحل هنايا. Allez-y s'il vous plaît. المطلوب هو c'est de spécifier ça. toute demande de ressources est acquittée plus tard. هيا يا جماعة اللي حاضرين. C'est quoi la solution? toute demande de ressources est acquittée plus tard. Comment je la spécifie? أنا قلنا عندنا D pour demande A pour acquittement. المطلوب هو maintenant c'est de me rédiger la formule. اكتبوا la formule. هاي عندكم ستيلو وهوليكم الخط. من هي؟ حساني بلقيس واش ما تقدريش؟ ما تقدريش تكتبي؟ علاش ما تقدريش؟ عندك ميكرو ولا تليفون؟ بيسي. هي فيه اسكو راكي تشوفي ستيلو هذا اللي نخربش به انا؟ علاش انتيا ما تقدريش تحركيه؟ علاش؟ هاتون جو في فوار ممكن نورمالمون راني ماكتيفي لكم لا نوتاسيون اي واحد يقدر ديزاكتيفي هاي ديزاكتيفي لي زانوتاسيون دي بارتيسيبون لا فو بوفي خمي شوفي برك هي كاينه اسكو خرج لك لا بار هذيك اللي فيها التكست سيليكسيون ديسيني ماركاج انسي دو سويت خرجت لك ولا لا؟ كي ما تقدري ديري والو في الطابلو انت ودرك راهي خرجت لك هي مفيده صافي دير ما تقدريش تكتبي انت لا روحي واش تشوفوا في الزوم نتوما راكم تشوفوا وين كاينه ميكروفون ديماري سيكوريتي بارتيسيبون انسي دو سويت تشوفوا فيها ولا لا هاكي بالعقل راكم تشوفوا طابلو بلون ولا لا كاينه بلاصه كاين حاجه اسمها طابلو بلون بحذا متر لو بارطاج اون بوز c'est bizarre. Attends, je ne sais pas, est-ce que vous voyez, donner le contrôle de la souris et du clavier. D'accord, سلسبيل. سلسبيل أنت اللي تحاوسي تكتبي. تفضلي دركا راهو خرج. دركا عندك هي دركا عندك دركا شوفي نورمالمون دركا تقدري تكتبي. Tu peux ou non? هاني مديت لك لو كونترول انت تقدري تكتبي هالي زيد تي فوا دونك مينتونو تي بو يكريف دونك طري بيان باش نمشيو للاستاذ الجواد
ها الجواب. شكون اللي على باله بالجواب؟ مفيدة. اوكي داكور. وي. نو اتون بالاقل شكون حساني بالقيس اللي راهي تحكي؟ فوالا تفضلي، هاو ليك الكريون، هاو عندك ستيلو، انت اللي تكتبي، اكتبي ضرب. وي انتل مش مشكل. دي انتل بالعقل يا بنت، بالعقل ماشي كاينه حاجه، بالعقل ماشي كاينه حاجه ناقصه، كاينه حاجه مخلطه. واش رانا حنا نقولوا هنايا؟ نقولوا توت دوموند دو ريسورس اي اكيتي، معناتها كل دوموند يجي من وراها اكيتمون. انت راكي تقولي لنا دوموند انت الاكيتمون، معناته شوفي معايا، معناته دوموند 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 اكيتمون. يا بنتي هذا لاكيتمون، هذا لاكيتمون، راني انا نترجم في الكتابه نتاعك دوموند انت لاكيتمون. السؤال هذا لاكيتمون نتاع واش من دوموند؟ رانا حنا قلنا تو دوموند، كل دوموند عنده لاكيتمون تاعو. انت راكي قلتي لنا دي انت الاكيتمون، عاد ديري دي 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 جوسكا اكيتمون. هذه اولا الخطا الاول، هذا خطا فادح. الحاجه الثانيه دي انت الأ، هذه واش معناتها؟ شرحناها المره اللي فاتت. معناته في الفيتور، معناته في الفيتور لازم يعود صحيح. الدي ما يهمناش، معناته لو كان من البديه في ليطا زيرو يعود عندي أ، تعود دي انت الأ صحيحه، لانه دي انت الأ يكفي انه أ صحيح في البديه خلاص. معناته مادام ما كانش قبله بلايص الدي ما كانش مش مشكل. بينما احنا الدي راهو شرط ضروري باللي تو دوموند يجي من وراها اكيتمون. ها لي يزيد، شكون اللي يزيد يحاول؟ اي سهله خلاص يا جماعه. تفضلي اكتبي، اكتبي بالعقل. واش كيلكو سوا tu vas utiliser le quelque soit هذا سي سا. يا بنتي رانا على واش رحتي الأ؟ مازال ماناش نحكيو على بليزيور شومان، حنا رانا في ان سول شومان برك، حنا رانا نحاوسو نلقاو لا فورميل بور ان سول شومان، دونك ما نحتاجوش نكوانتيفيو على تو لي شومان. حنا هنا رانا نحتاجو الا على لي زيطان، باللي اذا كان جاتني لا دوموند دركا لازم يجي لاكيتمون تاعها من بعدا، واذا كان ما جاتش لا دوموند ما يجيش لاكيتمون. معناته انت كي دوموندي اون ريسورس ياكيتيوك، اذا كان ما دومونديتيش لا ريسورس ما حد ما ياكيتيك. ها لي زي دوطر اتون دقيقه دقيقه نمحي هذوما، وهاو عندك ستيلو، اكتبي يا بنتي احسن، اكتبي خير. هاي فوالا اكتبي، اي سهله خلاص. اكتبي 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 نشوفوها، اكتبي باش الزملاء نتاعك يشوفوا، حتى كان ما سمعوكش يشوفوا الكتيبه. اكتبي باش نقدر نناقشك كيما ناقشت الاجابه الاولى نتاع انت، باش كي تجاوبوني انتوما نفهم اسكو راكم فهمتوا لي زوبيراتور ولا لا، باسكو لو بليز امبورطون سي لي زوبيراتور. هاي هي النكست على اكتبي اكتبيها. لازم نستخدم الصيغه الاكس الا والدي. روحي اكتبي واش راكي تخمي انت مخك وين وصلك، ومن بعد نناقشك. انا احسن ما نعطيك الاجابه، انا نقدر نمد لكم الاجابه من ضرب، مي سانساريان ديجا الاجابه راهي كاينه، ومن حسن الحظ انكم ما شفتوش الاجابات على الاقل باش تمخمخوا شويه نتوما. اكس دي معليش. تو دوموند دو روس روحي ماش مشكله. اكس دي حاسه روحي راني نخلط. اكتبي خلطي مش مشكل، درك نشوفوا راكي تخلطي ولا عندك الصح، مش مشكل اكتبي برك. مدي الاجابه اللي في بالك وبعدين اون ديسكوترا، باسكو كي تجاوبي نفهموا على الاقل كيفاش راكي تخمي انت.
لانه ممكن صح راكي مش فاهمه الرسمي هنايا، وهذا هو الواقع في الحاله نتاعك انت. شوف يا بنتي، فاهمه استاذ بصح درك شوفي، اذا كان راكي فاهمه لازمك تعرفي تجاوبي. دوك نقول لك وعلاش هنا نقول لك مش فاهمه. تبعي معايا واش راكي تقولي انت. نيكست على بالي هي نورمال ما تكون سي الوغ باش نقدر ماشي جوستومون هي سي الوغ. راكي مش غلطه، هي راهي سي الوغ. والسي الوغ واش هي هنا؟ توت دوموند اي اكيتي بلو طار. Si il y a demande, il y a acquittement. Si il n'y a pas demande, il n'y a pas acquittement. هاو سي الور نعميه. بصح انت راكي خلطتيها في الاجابه. Si il y a acquittement, il y a خلاص. خلي زميلتك تفضلي جاوبي اللي راهي تتدخل. قصدي بك انها تكون في الفطير ماشي قصدها النكست ما يهمش. اكتبي العباره هاي ابداي لي هنا. اكتبي لي العباره هنا باش نقدر نناقش هذه ونتاعك ولا هذه نفسها هي برك الشيء نتاعي. اوكي معناته نديروا اف دي امبليك. بارك الله فيك. يعني نقدروا نقولوا باللي انتيا راكي فاهمه شويه احسن من الزميله نتاعك، ولكنكما الاثنتان راكم بعاد خلاص. احنا واش رانا نقولوا بالعقل؟ احنا رانا نقولوا لا دوموند تمبليكي لاكيتمون. دونك نتوما واش راكم تقولوا هنا؟ اتونسيون، لو اكس هذا راهو يطبق على الدي برك، والاف راهو يطبق على الدي برك بالكتابه اللي كتبتها الزميله نتاعك. دركا كان كم نتوما تحوسوا الاكس يطبق عليهم كل ثاني نناقشكم فيها، ولكن انا وهي هكذا وراهي غالطه. لذلك معليش نبداو بالوحده. اذا احنا رايحين نبداو بالحاله الاولى، وانتوما واش قلتوا نديروا اكس دي امبليك هو المشكل هنا، المشكل الكبير انه كي جات تجاوب جو بونس سي لا بيرسون كي ا ريبوندي او ديبي سي سلسبيل، هكذا اسمه سلسبيل. دونك المشكل مدغاغت لو نون تاعك. دونك ما جاوبتش على الاكس دي اللي جاوبتها بالقيس. بالقيس حساني مش مشكل كيف شوفي معايا يا بنتي، المشكل نتاعك هنا واش راكم تقولوا باللي اكس دي امبليك بالعقل نحلوها. هذه التحليل نتاعها هذا واش معناته هاو اس زيرو. باش تلقاو الحل لازمتكم تخموا في الشومان ديكزيكسيون، تخموا في لا سيمونتيك تاع العباره نتاعك. اكس دي واش معناتها كي يجينا دوموند في ليطا سويفون. واش يستلزم كي يجينا دوموند في ليطا سويفون؟ يستلزم معناته بالعقل اكس دي هذه وين تصرع في ليطا سويفون، معناته ديجا هنا راكم معايا، معناته ديجا في ليطا سويفون. داكور، معناته ديجا هنا. ماذا يستلزم صحيح. وين يا جماعه؟ مادام ما قبله حتى اوبيراتور تومبوريل ورانا نقولوا صحيح، معناته صحيح هنا. راكم تشوفوا هذيك لا كونتراديكسيون اللي خدمناها، لاكيتمون جا قبل لا دوموند. vous voyez ou non؟ هذا واش السبب؟ لانكم مازال ما استوعبتوش ابارامون واش معناته لوبيراتور تومبوريل وكيفاش نعبروا عليه في لو شومان ديكزيكسيون. يا جماعه une proposition logique A, B, C, D, n'importe quoi qui n'est pas précédée par un opérateur temporel, si elle est correcte ou elle est correcte dans l'état initial. dans ce cas الكتابه هذه واللي نتوما تحاولوا تقصدوا بها الناكست نتاع الدي هو راهي ما عندها حتى علاقه بالواقع اللي تحاولوا تقصدوه، لانه بعد كي نترجموها في الواقع واش تولي لنا اكس دي، معناته دي صحيح في لي تصويبون. ماذا يستلزم ما كانش قبل اوبيراتور، يعود عندي معناته راهو هنا في الاس زيرو. اسكو كاينه اجابه اخرى؟ نفس الشيء يطبق على الاف دي راهي اسوء منها. الاف دي واش معناتها؟ كي يجيكم دي في الفيتور هذا يستلزم باللي صحيح وين في ليطا انيسيال. سي اونكور بير، هذه اسوء من هذه.
منو اللي يقدر يخمم دركا في الحل؟ يعني زدنا شرحنا شويه. ها ماشي دي ابليك اف بارك الله فيك. واخيرا اقتربت من الجواب. درك نقول لك باللي الجواب هذا نتاعك بالرغم من انه يخدع ويبان صحيح بصح مازال فيه غلطه. درك كي نقول لك الغلطه قلت غير اطلاق انيسيال تاع دي ما يهمش كيما ما معليش واش رانا نقولوا احنا هنا باردون راني غلطت هنا باردون رانا نقولوا دوموند امبليك دون لو فيتور يجي اكيتمون سي اكسيلون معناته راكي هذه الاجابه الاكثر صحه بارابور الاجوبه اللي شفناها لحد الان ولكن المشكل تاعها الاجابه هذه واش معناتها شوفي لو كان يجي دي هنا في ليطا زيرو لاكيتمون تاعو وقتاش يجي يا جماعه على حساب لا فورمول هذه ياك يجي في الفيتور صح الفيتور يا جماعه يشمل حتى ليطا انيسيال معناته ممكن يعود هنا وممكن يكون هنا ممكن يكون هنا معناته المهم كي نقولوا اف معناته الا ممكن يكون في ليطا انيسيال واش عاد عندي دي والا نفسهم جاو مع بعضها في ليطا انيسيال هذا الشيء غير ممكن لانه احنا هنا واش عندنا توت دوموند دو ريسورس اكيتي بلو طار يا جماعه بلو طار معناته كندير فيها الاف وحده ما تكفيش لانه الاف داخله فيه الاس زيرو اذا شكون اللي يزيد لها حرف واحد وتولي صحيحه لا فورمول هذه نزيدوا لها اوبيراتور واحد ترجع صحيحه دي امبليك اف واش نزيدوا حاجه واحده برك ترجع صحيحه الخدمه هذه هيا حساني ما نقدرش نديرو دي اف دي اكس اف تسمى نيكست تاع دي واللي بعده لان غلط واش نديرو دي ما داكش نديرو اكس اف والامبليكاسيون تنحيها تسمى ما تكونش في الاطار الاولى يا بنتي اقراي لي لا فورمول واش تعاوسي ديري كيفاش تتكتب دي ومن بعد واش يجي من وراه اكس اف دي اكس اف تنحي الامبليكاسيون مانيش عارف حنا نقولوا لك ها واش تجي ها قراي لا فورمول كيفاه تجي لا فورمول ها يلا هاك اقراي برك هاكي قريب تجيبيها صحيحه دي امبليك اكس اف طري بيان سما في الحاله هذه ما نطيحوش في الدير حاش من النكست نتاعها بارك الله فيك سي اكزاكتومون صح مي اسكو هذا مكان ولا مازال نزيدوا فيها حاجه يا جماعه هذه واش معناتها اذا كان جاتنا لا دوموند في ليطا زيرو باسكو ما كانش دي قبله حتى اوبيراتور اذا كانت لا دوموند جاتنا في ليطا زيرو لاكيتمون تاعها يجي من بعده السؤال سيبوزون دي ما جاتناش هنا دي جاتنا في ليطا الثانيه اسكو لاكيتمون تاعها يجي ولا لا هي نورمالمون يجي بصح في هذه ما درناش ما بيناش واش نديرو واش نزيدو سي كوا ما عرف ها يا بنتي هاي توت دوموند واش ندير كيلكو سوا واللي هو جي ماهوش كيلكو سوا هنا يا بنتي رانا دون ان سول شومان اتونسيون لو جي سي بور توت لا فورمول جي سي بور توت لا فورمول ماهيش الا بور دي لو كان ديرها بور دي تتخلط لك تعود غلط دونك هذا واش معناتها بلي راهو توجور كي تجينا ان دوموند من وراها ماشي معاها من وراها ولا في الفيتور يجينا لاكيتمون تاعها طري بيان ارجو انه الصوره واضحه وفهمنا الحكايه تاع هذا لا بروبريتي مليح اوكي جو في باسي à la formule suivante واش تقول لنا لا فورمول سويفونت تقول لنا باللي نفسها يعني رانا باقيين في لاكيتمون دي دوموند toute demande de ressources اي demande de ressources et acquittée plus tard هاي نفس الحكايه نتاعكم نفس الحكايه اللي خدمناها درك plus tard مي كاينه حاجه جديده دركا et aucune demande supplémentaire n'arrive avant l'acquittement واش معناتها
الطريقه اللي خدمناها قبل واش تقول لنا؟ تقول لنا اذا كان جاتنا ان دوموند هنا من وراها يجي اكيتمون، ومش ممكن مش مشكل اذا كان قبل لا يجي لاكيتمون هذا يجي من دوطر دوموند. واش يصرى؟ هاد لا دوموند يجيها لاكيتمون تاعها، هاد لا دوموند يجيها لاكيتمون تاعها، وممكن يكون نفسه، لانه حاجه ما تقول لنا هذا نتاع هذا ولا نتاع هذا مش مشكل، وهاد لا دوموند يجيها لاكيتمون تاعها. ها دركا واش نحوسوا حنا نديروا؟ اذا كان انت درت ان دوموند ما تقدرش دير دوموند حتى يجيك لاكيتمون. بعد ما يجيك لاكيتمون تقدر دير دوموند. كي دير دوموند ما تقدرش دير دوموند حتى يجيك لاكيتمون. معناته قبل لاكيتمون ما يجي حتى دوموند، عندنا ان دوموند وبعدها يجي اكيتمون، وبعدها دوموند وبعدها اكيتمون. ما نقبلوش انه بين دوموند واكيتمون يجي دوموند اخر. اليزي خمونا في هذه شويه معقده حلوه تحتاج تفكير ثاني. هاي qu'est-ce que vous proposez? Allez-y. Est-ce qu'il y a des réponses? Est-ce qu'il y a des propositions? هاي يا جماعة. الو. ok. Essayer de faire, c'est pas vraiment compliqué. يا تحتاج برك تركيز.
Ok, pas de souci, on va faire ensemble. اوكي هم جاو حساني مفيدة et سلسبيل اللي كانوا حاضرين معنا. Donc j'espère que c'est clair. Donc toute demande et de ressources, ça veut dire si vous avez ici une demande de ressources et acquitter plus tard implique acquitter plus tard. معناته on a besoin d'un acquittement. لازم يجي un acquittement. Et acquitter plus tard et aucune demande supplémentaire n'arrive avant l'acquittement. معناته وش هي؟ شوفوا معايا إذا كان جاتنا une demande هنا رايح يجي acquittement هنا ولازم قبلها وش يكون non دي معناته جامي تصل دي قبلها. هيا هني عاونتكم في الإجابة هنا. معناته دي وش يجي من وراها امبليك كوا ها نون دي حتى الأ. سي كوا صا؟ كيفاش نعبروا عليها يا جماعة؟ خلاص نون دي انتل مي هذا كامل وين يكون؟ في next. ça veut dire دي امبليك النكست واش يكون فيه نون دي انتل ا. واحد يقول لي نزيد اف، ما تحتاجش تزيد اف. علاه ما نحتاجوش نزيدو اف؟ لانه انتل اصلا فيها الاف، الانتل بعد فيها الاف. تفكروا باللي الانتل واش معناتها؟ باللي لو فيتور فيها ا. نحتاج الا نحط اكس باش نضمن باللي ما يصراليش دي ونون دي مع بعضاهم. هنا دي ونون دي مع بعضاهم، لانه كان ما نديرش الاكس معناته دي والنون دي في نفس اللحظه.
او الدي والا في نفس اللحظه. لا، انا واش نحوس ندير؟ الدي يصرى في ان ايطا ومن وراها جيست من وراها يا يكون ا يا يكون نون دي بليطو، يا يكون ا يا يكون اون اوتر دوموند. نديرو الجي استاذ. وي لازمتنا منا جي. سي طري بيان. فوالا جيسبر كو سي كلير. راهو من خلال لي زيكزارسيس اللي نقدروا نفهموا لي زوبيراتور لوجيك اكثر، ومن الاحسن انكم تحلوا كيما هكذا لي زيكزارسيس ونتناقشوا فيهم، باسكو انا كان نبقى نحل فيهم وحدي ونمد لكم في الحلول، وديجا الحلول راهي موجوده، يعني نقدروا نلقاوها في الموديل وين كاين لو تي دي. مي انايا جو بريفير توجور دو ديسكوتي افيك فو. دونك لا ديرنيير بروبريتي كو جام اكزاميني افيك فو واللي هي لالارم ريست اكتيف. عندنا الارم ريست اكتيف معناته لا بروبريتي tant que le bouton stop n'est pas appuyé. معناته alarme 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 tant que le bouton n'est pas appuyé. La propriété S exprime que stop est appuyé. Donc voilà لا قدامكم اللي عنده حل يتفضل يقدر يخدمه. اوكي هاي عندكم الطابلو اللي عنده الحل. هاولي الطابلو il essaie de nous proposer la solution تاعو. Donc l'alarme reste active, ça veut dire la propriété A, tant que le bouton stop n'est pas appuyé. ماشي الآ هي الألارم. أستاذ الآ حتى الإنتل نو أس، تسمى الأس هو الستوب. كيفاش تجي؟ الآ أستاذ هذيك اللي ايوا إنتل نو ستوب، تسمى الآ تبقى صحيحة، تسمى يعود شاعل حتى الأس هي. يا انت واش راكي مديره؟ انت نون ستوب. الأس هي خير بس نو ستوب صح كي نديرو نو الأس هي معناتها حبسناه. لا يبقى صحيح. اش معناته ستوب؟ اش معناته ستوب؟ نو اش معناته ما تحبسش. انت راكي تقولي له حتى ما تحبسش. لا سمع أستاذ أنا نديرو إنتل أس. انتل اس معناته الارم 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 انتل اس. واش رايك؟ مسكو الاجابه هذه صحيحه الجماعه اللي معانا؟ واش رايك؟ واش رايكم يا جماعه؟ اسكو الاجابه صحيحه؟ نسقسيك سؤال في الانتل ومن بعد اس. بعد الاس اسكو الا يكون صحيح ولا لا؟ واش قلنا احنا؟ قلنا ما على بالناش، ممكن يكون الا صحيح وممكن راهو النو اللي صحيح، يعني ممكن يكون اي واحد، وبالتالي انت الاس تضمن لك انه ويجي اس، بس ما تضمن لكش باللي يحبس من بعدها، ما تضمنش هذه وحدها. فهمتي؟ معناته على ذيك قلنا الاجابه نتاعك هي اللي تخليني نساعدك باش تفهمي اكثر. معناته هذه راهي ما تكفيش وحدها كيما هكذا، لازمتنا حاجه اخرى، لازمتنا اوكي اون بو دير كوم سا، مي لازمتنا نبعد بعد الاس، لازمتها يحبس الالارم، لازمته يحبس الالارم. qu'est-ce que je dois ajouter؟ لازمتني بعد ما تجي الاس لازمته الالارم يحبس يا جماعه.
واش نستخدموا الامثله هنا؟ بان قولي لي الحل، اعطيني الحل. تقدري تستخدمي لي زوبيراتور اللي تحبيهم. هنا نديرو هنا انتل اس هنايا ومن داكشي نديرو امثلي انه الجي يسمى اللي بعدهم كامل يعودوا شاسمو الاراب ثاني ستوب نو ما تصبحش. Ben, tu peux faire par exemple tout simplement A, Intel, S et non A. Ça veut dire qu'il y a S, il y a non A. Ou bien tout simplement, on peut faire يعود non A في اللحظة هذيك. فهمنا؟ من وراها يقدر يرجع للارم، مش مشكل. معناته هاو المشكل انه الانتل ما يضمنليش باللي كي الاس يتحقق الاي يروح. هذا هو المشكل نتاع الحل هذا نقدر نقولوا عليه صحيح، بصح المشكل نتاعو انه ما يضمنليش باللي كي تصرع الاس الاي يروح، لانه الانتل لازم الا صحيح حتى يعود الاس صحيح. كي يعود الاس صحيح الا صحيح ماشي صحيح ما يهمش. مي انا في الاكزرسيس هذا نتاعي واش هي لازمته كي ندير ستوب لازم يحبس الالارم على الاقل في اللحظه هذيك. من وراها من بعد واش يصرى في لي تصويفون اذا كان زاد شعلت النار مثال مش مشكل، الالارم يقدر يديكلونشي مره اخرى. وبالتالي كاسكو جي بزوان دو فير باللي الارم حتى واش يصرى ستوب ونو الارم. يعني على ذيك لازمتني نزيد هذه اكسبليسيتمون. وعلاش نزيدها اكسبليسيتمون؟ لانه الانتل لا يضمن انه كي تجي اس تحبس الا. هذا هو المشكل برك. وبالتالي جي besoin de faire quoi A, Intel, S et non petit a. Et ce C est toujours garanti, il ne faut pas oublier le G. Et comme ça normalement رانا جاوبنا على les questions تاع le TD نتاع la partie de la partie 8. مازالوا quelques propriétés راني مانيش حاط الحلول نتاعهم حتى في الموديل، حاولوا تخدموهم انتوما. Je vais arrêter ici. La prochaine fois donc on va commencer un nouveau cours غير الكور هذايا. دركا يا جماعه تبعوا معايا مليح. رانا شفنا ما يلي في الكور. اولا la modélisation formelle avec les automates، زدنا شفنا les automates de Biocchi، زدنا شفنا les automates de Gripek، ومن بعد قرينا لا لوجيك LTL واللي نستخدموه من اجل لا سبيسيفيكاسيون دو بروبريتي. شفنا لما يعود عندنا ان فورمول وعندنا ان اوتومات كيفاش نعرفوا لا فورمول هذه راهي صحيحه ولا لا في ان اوتومات. شفنا كيفاش نخرجوا لي شومان ديكزيكسيون ومن بعد نتبعوا هذوك لي شومان ديكزيكسيون باش نديسيديو اسكو ان فورمول صحيحه ولا ماشي صحيحه. هذا الشيء كامل خدمناه، درنا عليه دي زيكزارسيس، درنا ميم اون بيتيت انتروغاسيون اون لين عليه. المره الجايه رايحين نبداو ان شاء الله كور جديد. جيسبر كو فو كوليغ سيرون اوسي بريزون لا. اي الان اذا ما عندكمش اسئله نحبسوا هنايا، رانا تقريبا درنا ساعه في الدرس. يكفي سيرتو مع الصيام وراكم تعبانين ورانا كامل تعبانين. دونك اون فا اريتي ايسي ان شاء الله لا بروشين سيمين. Si vous avez des questions, vous pouvez poser vos questions. Sinon, j'arrête ici. À la prochaine fois. D'accord? Ah, ya bon courage, Mela. À la prochaine. J'ai pas entendu. Est-ce que كاين سؤال؟ الو؟ شكرا. صح فطوركم ربي يقبل. اوكي هاي على بروشين.